بسم اللہ الرحمن الرحیم تمام حاضرین محفل کی خدمت اتنا چیز کامران سے خیلی دا نہایت ادب نہایت احترام نال سلام عرض بہت مشکور ہاں میں تساں سارے بھراواں دا جتنا اتنی عزت نال مینوں نوازے ہے اتنی محبت نال مینوں دعوت دیتی ہے میرے بھتیجے دی رسم ختنہ دے موقع دے تواڈے درمیان حاضر ہویا اللہ رحم و کریم دی بارگاہ دے دعا کو اللہ میرے بھائی رانا سلیمان دے ویڑے نوں ہمیشہ وسدا رکھے انہاں بچاں دی لمبی عزت اور بخت والی صحت و سلامتی والی زندگی فرماوے بہت مختصر جی حاضری ایک گیت صرف تساں دوستاں دی نظر کرساں اپنے ایتھے آن دا ثبوت دین واسطے کیونکہ میرے بہت سینئر میں سب تو جونیئر ہوں میرے سارے سینئر آرٹسٹ اتھے موجود ہیں تواڈا اپنا کامران سفیر جی رب نواز خان بتخیل پروڈکشن شاکر مووی میکر منیر بھائی شبیر لاوا ساؤنڈ سروس تواڈا بہت مشکور ہاں اپنے اس میوزیشن ٹیم دا بہت مشکور ہاں اسٹیج دا سہرا اللہ تعالیٰ سلامت رکھے ایک شعر مجھے اکثر ستاروں سے یہی آواز آتی ہے کسی کے ہجر میں نیندیں گوا کے کچھ نہیں ملتا جگر ہو جائے گا چھلنی یہ آنکھیں خون روئیں گی وسیع بے فیض لوگوں سے نبھا کے کچھ نہیں ملتا جیو بسم اللہ زندہ باد خوبصورت آواز کامران عیسیٰ خالی بسم اللہ عشق دے چکران دے وچ پے گئے لکھاں مہینے جگ دے سے گئے میں ہو گیا عاشق تیری قمیض کالی کا کڑی لاہور دلوں کو میں منڈا میاں والی لاہور دلوں کا لاہور دلوں کو میں منڈا میاں والی کڑی لاہور دلوں کو میں منڈا میاں والی شکریہ شاکر بھائی ہمارے جیسے
लाहौर दिलोता लाहौर दिलों का मैं।